پادىشاھلىقى ھەققىدە قىسسەدىكى ئەڭ كۈچتۈڭگۈر پالۋان زادى كىم ئۇ؟ بۇنىڭ ئىككىنچى قىسمى. ئالتىنچى ئورۇندا تۇرىدىغىنى لۈبۇ. ئەلەم ماھارىتى گۇمپىسى جەھەتتە بۇ يەردىكى لۈبۇ ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسەدە بىرىنچى ئورۇندا تۇرىدىغاننى بىلىمىز. ئەمدى ماۋۇ كۈچتۈڭگۈرلەر قاتارى بۇنىڭدا ئالتىنچى ئورۇنغا تىزىلدى. ئەمدى ئەسەرگە قارىساق، لۈبۇنىڭ كۈچتۈڭگۈرلۈكىنى بىۋاسىتە ئىپادىلەپ بەرگەن، ناھايىتى ئېغىر نەرسىنى كۆتەرگەن ياكى مۇنىڭدەك بىرەر تەسۋىرىي كۆرۈنۈش يوق. بىراق ئەسەرگە قارىساق، يۈەنمېن شېجى، يەنى تاشقى قوۋۇققا ئوق ئېتىش. قارىساق، بۇ يەردىكى لۈبۇ ئۆزىنىڭ چاسيالمېننى تاشقى قوۋۇققا قاداپ قويۇپ، بىر ئوق بىلەن پۆپۈكنى ئۈزۈۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇنىڭغا ئىنتايىن مەرگەنلىك كېرەك ھەم قوشۇلغان ئىنتايىن كۈچتۈڭگۈرلۈك كېرەك. بۇ يەردىكى ئوق يا تاپانچا ياكى مىلتىق ئەمەس، نىشاننى قارىغىپلا تەپكىسىنى باسسا ماڭىدىغان، چوقۇم بەلگىلىك كۈچ بىلەن قانچە تارتىپ بۇنى، كىرىشنى قانچە سوزۇپ ئاتقان ۋاقىتتا نىشانغا دەل ھەم يىراققا شۇنچە كۈچلۈك بېرىپ، بۇ پۆپۈكنى ئۈزۈۋېتەلەيدۇ. ئىككىنچىسى يەنە سەييىڭرەن لۈبۇ، يەنى بىز بىلىدىغان لۈبۇ، گۇەنيۈ، جاڭفېي ئۈچ قەھرىماننىڭ لۈبۇ بىلەن ئۇرۇشىغا قارىساق، بۇلار نەچچە يۈز مەرتەم ئۇرۇشىدۇ، بىراق يېڭىش-يېڭىلىش ئايرىلمايدۇ. ئەمدى بۇ ئۈچى بىلەن تەڭ تۇرالىش ئۈچۈن لۈبۇنىڭ يالغۇز بۇ يەردىكى ئەلەم ماھارىتى، چاققانلىق، چەبدەسلىكلا ئەمەس، يەنە كۈچنىمۇ تەلەپ قىلىدۇ. بۇلارنىڭ قىلىدىغان ناھايىتى بېسىملىق ھۇجۇمنى مۇداپىئە قىلىش ھەم شۇنچە ئۇزاق بەرداشلىق قىلىش ئۈچۈن ئەلۋەتتە كۈچ ۋە چىدامچانلىق كېرەك. بەشىنچى ئورۇنغا تىزىلغىنى بولسا سۈنسۇ، يەنى سۈنچۈەننىڭ ئاكىسى. سۈنسۇنى جاڭدۇڭدىكى شاۋباۋاڭ دەپ ئاتايدۇ. بۇ يەردىكى شاۋباۋاڭ دېگەن ئەسلى شاڭيۈنىڭ لاقىمى. دېمەك، بۇ يەردىكى سۈنسۇنىڭ ئەلەم ماھارىتى، كۈچتۈڭگۈرلۈك جەھەتتە شۇنىڭدىن قېلىشمايدۇ دەپ كىشىلەر شۇنداق لەقەم قويغان. كونا ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسەنى كۆرگەنلەر مانداق بىر كۆرۈنۈش ئېسىدە بولۇشى مۇمكىن. بۇ يەردىكى سۈنسۇ جاڭدۇڭغا بېرىپ جەڭ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈچ نەيزە ھۇجۇم بىلەنلا يۈنى دېگەن بىر سانغۇننى يەرگە چىشلىتىدۇ ۋە كەينىدىنلا فەنىڭ دېگەن بىر سانغۇننى بوينىدىن ئېلىپ، ئاتقا خۇددى بىر ئوغلاق تارتىشىپ ئېلىۋالغاندەك ئاتقا ئېلىپ، ئاتنى چاپتۇرۇپ 200 قەدەم نېرىسىغىچە مۇشۇنداق سۆرەپ ماڭىدۇ. بىر قولدا نەيزە بار، بىر قولدا بىر ئادەمنى ئوغلاقنى كىچىك بالىنى كۆتەرگەندەك كۆتۈرۈپ مېڭىۋاتىدۇ. ئەڭ ئاخىرىدا بۇ يۈنى دېگەن سانغۇن يەرگە تاشلىغاندا قارىساق، بوينى سىقىلىپ ئاللىبۇرۇن جان بەرگەن. دېمەك، جەڭگە كىرگەن بىر سانغۇننى قولتۇق قىستۇرۇپ، بوينىنى سىقىپ مۇشۇنداق ئېلىپ ماڭغانلىقى ۋە گېلىنى سىقىپ ئۆلتۈرۈپ قويغانلىقىدىنلا بۇ يەردىكى سۈنسۇنىڭ بۇ كۈچىنىڭمۇ بوش ئەمەسلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. تۆتىنچى كۈچتۈڭگۈر پالۋان بولسا گۇەنيۈ. گۇەنيۈنىڭ باتۇرلۇقىنى ھەممىمىز بىلىمىز. ئەمدى بۇنىڭ كۈچتۈڭگۈرلۈكىنى ئەڭ ئىسپاتلايدىغىنى بۇنىڭ جەڭ قورالى قار ئەجدىھا بەردار شەمشىرى. ئېغىرلىقى 82 جىڭ. بۇ قورال مەيلى ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسە، مەيلى سۇ بويىدىكى ئەڭ ئېغىر جەڭ قورالى مۇشۇ. ئەمدى بۇ 42 كىلو دېگەن گەپ، 42 كىلولۇق شتانكىنى جيەنشېنفاڭغا كىرىپ باققانلا ئادەتتىكىلەر ھەرگىز كۆتۈرەلمەيمىز. بۇ ھەرگىز 40 كىلولۇق بىرەر تاغا ئۇن گۈرۈچنى مۈرىگە كۆتەرگەنگە ئوخشىمايدۇ. مانى كۆتۈرۈپ جەڭ قىلىۋاتىدۇ. گۇەنيۈ بۇ ناھايىتى چەبدەسلىك بىلەن، ئىنتايىن بېسىم بىلەن، خەق بىلەن جەڭ قىلىپ، قولدىن چۈشۈرمەي ئۇرۇش قىلىۋاتىدۇ. ئەمدى گۇەنيۈ بىلەن ئۇرۇشقان ئادەم بۇ بەردار شەمشەر تىك كەتسە ئەمەس، مۇشۇنىڭكى مۇداپىئە قىلالىدى دېسەكمۇ، بۇنىڭدىن كەلگەن بېسىم، قېقىۋېتىشقا بەرداشلىق بېرىشنىڭ ئۆزىمۇ بوش گەپ ئەمەس. يەنە بۇ يەردىكى گۇەنيۈ جىڭجۇنى ساقلىغان ۋاقتىڭىزدا 50 ياشلاردىن ئېشىپ قالغان. ئەمدى بۇ ۋاقىتتا ياش سانغۇن پاڭدو كەلگەن ۋاقىتتا پاڭدو بىلەن يۈز نەچچە مەرتە مۇشۇ قورالنى كۆتۈرۈپ ئۇرۇشىدۇ. دېمەك، بۇ گۇەنيۈنىڭ كۈچ، چىدامچانلىقىنى ھەرگىز بوش چاغلاشقا بولمايدۇ. شۇنداقتا بۇ فىلىمنىڭ ئاخىرىدا ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسەدىكى ساۋساۋنى ياقتۇرىدىغان دوستلارغا بىر سوۋغات، ئاستىدىكى خەيتۈنجىداۋ دېگەن ئۇلانمىدا ساۋساۋ توغرىسىدىكى، ساۋساۋنىڭ قانچىلىك يىراقلىقنى كۆرەر، گۇەندۇ جېڭىدا يۈەنشياۋنى مەغلۇپ قىلىشىدىكى مۇھىم سەۋەب ۋە ساۋساۋنىڭ سۈنليۇ ئىتتىپاقى بىلەن بولغان چىبى ئۇرۇشىدىكى يېڭىلىشىدىكى يەنە بىر سەۋەب قاتارلىق مۇشۇ ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسە توغرىسىدىكى 40 مىنۇتلۇق بىر چوڭ مەزمۇننى ئېلىپ كەلدىم. بارسى يەنىلا بىر كوي 3 مو. باسساڭلار 13 كوي چىقىدۇ. مېنى گۇەنجۇ قىلىۋالغاندىن كېيىن خەيتۇڭجىداۋنى باسساڭلار 11 كوي 7 مولۇق بىر يوخۇجيەن بار. شۇنىڭ بىلەن بىر كوي 3 موغا سېتىۋېلىپ مەڭگۈ ئاڭلىيالايسىلەر. ياقتۇرىدىغان دوستلار تېزدىن سېتىۋېلىپ ئاڭلاڭلار. رەھمەت.